اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تاریخ تے الف زبر تا رے یا زر ری تاری خے ساکن تاریخ تعریف تے عین زبر تا رے یا زر ری تعری فے ساکن تعریف تعلیم تے عین زبر تا لام یا زر لی تعلی میم ساکن تعلیم تکلیف تے کاف زبر تک لام یا زر لی تکلی فے ساکن تکلیف تعطیل تے عین زبر تا تے یا زر تی تعطی لام ساکن تعطیل دستور دال سین زبر دس تے واو پیش تو دستو رے ساکن دستور قانون قاف الف زبر قا نون واو پیش نو قانو نون ساکن قانون مقدمہ میم پیش مو قاف دال زبر قد مقد میم ہے زبر مہ مقدمہ مچل کا میم زبر ما چیم لام زبر چل مچل کاف ہے زبر کا مچل کا رعایا رے زیر ری عین الف زبر عا رعا یا الف زبر یا رعایا نتیجہ نون زبر نا تے یا زر تی نتی جیم ہے زبر جہ نتیجہ تعداد تے عین زبر تا دال الف زبر دا تعدا دال ساکن تعداد تکرار تے کاف زبر تک رے الف زبر را تکرا رے ساکن تکرار تصویر تے صاد زبر تس واو یا زر وی تصویر رے ساکن تصویر تدبیر تے دال زبر تد بے یا زر بی تدبیر رے ساکن تدبیر